جیڑھا ایں محفل دا گھوٹ ہے، حیدر شیراز سئیں دی ݙوجھی کتاب ہے۔ پہلی کتاب ہے سجھ نال سفر، ݙوجھی زینت بݨی، جنہیں دی رونمائی تے تساں اساں سارے اکٹھے تھئے ہیں۔ اتھاں میں دعوت ݙیساں حیدر شیراز سیوݨی کوں کہ او آسن، اپݨا نیر کھڑی جو کلام پیش کرن۔ سئیں حیدر شیراز، تاڑی، حیدر شیراز۔ یا نال میݙے ہوئے موسم دے مسکان مدن تے میں ہوندا، نال سگار تیݙے اقبال مدن تے میں۔ رات گولی ہلی ہے، جنگ فائرنگ لڳی ہے، آکھیں دی مونجھ آپ لڳی ہے۔ شیراز سئیں نے کلام تھوڑا سݨا ہے۔ خیر، ہݨ دعوت ݙیساں ساݙے مہمان ملتان توں تشریف گھن آئے۔ پروگرام خبریں وسیب سنگ دے، وسیب سنگ دے انچارج ہن۔ انہاں کوں دعوت ݙیساں، آسن سٹیج تے اپݨا اظہار خیال کریسن۔ سئیں قاسم رضا سئیں، سئیں قاسم رضا سئیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اہلیان کوٹ ادو اتے سارے وسیب دے جیڑھے نواحی شہر ہن، انہاں وچوں جتنے وی سارے اہل قلم دوست، دانشور، محقق، شعراء کرام تشریف گھن آئے، انہاں کوں میں جی آیاں کوں آہدا۔ اڄ دی اے تقریب محترم حیدر شیراز دی ݙوجھی کتاب نیل کھڑی دے حوالے نال تے انہاں دی ہݨ کھلائی تھئی ہے۔ لوکاں دی اتنی شدید گرمی دے وچ شرکت جیڑھی ہے، او ݙیکھ تے احساس ہے کہ ماشاءاللہ حیدر شیراز نال لوک محبت کریندن۔ میں انہاں دی شخصیت دے حوالے نال کجھ ڳالھیں کرݨا چاہساں کہ ہک شاعر جیڑھا ہے، او صرف لفظاں دا کھیݙ نہیں کھیݙدا، بلکہ او اپݨے وسیب دے جیڑھیاں محرومیاں ہوندیاں ہن، جیڑھے مسائل ہوندے ہن، جیڑھے او منظر ہوندے ہن، جیڑھا عام بندہ نہیں ݙیکھ سڳدا، انہاں کوں او شعراں دے وچ منتقل کر تے کتاب وچ محفوظ کر۔ جیڑھی کتاب ہوندی ہے، اے محض ہک کاغذ دا ہک پلندہ نہیں ہوندا، بلکہ اے ہک تاریخ ہوندی ہے۔ لوک چلے ویندے، لیکن کتاب جیڑھی ہے، او زندہ رہندی ہے۔ اور جیڑھا شاعر ہے، او اپݨے او وقت، او دور، اپݨے عصری دور دا او مورخ وی ہوندا ہے۔ میرے سامݨے ایک کتاب آئی ہے، اس کوں پہلے میں ہک اپݨے صفحے دے وچ مضمون ایندا چھاپ چکا، ساݙے اتھوں دے ہی کہیں دوست نے بھیجا کوٹ ادو دے، اور میں اوکوں چھاپا، لیکن کتاب میرے تک نہ پہنچی۔ اڄ عبدالرزاق بھائی انہاں دی کتاب ݙتی ہے، حیدر شیراز دی مہربانی ہے۔ چونکہ میں سٹیج تے بیٹھا وی، ہک شاعر دے فنی محاسن تے اگر گفتگو کرݨی ہووے تے تہاکوں لفظ بہ لفظ او کتاب پڑھݨی پوندی ہے۔ کہ اوندا سفر کیا ہے، او کیا آکھݨا چاہندا ہے، کیا او روایت کوں گھن تے ٹرا یا کوئی نویں ڳالھ کیتی سی، اور اپݨی کتاب دے وچ او کیڑھا پہلو ہے جیڑھا او گھن تے آئے اپݨی کتاب دے وچ اور سارے نال او شیئر کرے۔ اچھا، میں جستا جستا کتاب اتھاں ٻیٹھ کے ݙٹھی ہے، تاں میں مبارک ݙیساں حیدر شیراز کوں۔ میں اوندا چہرہ وی ݙیکھاں، کتاب کوں وی ݙیکھاں، میکوں کتھاؤں وی او بندہ نہیں لڳا کہ او ݙو کتاباں دا خالق ہے۔ اتنی سادگی ہے اوں بندے دے وچ۔ اور جیڑھا سچا تخلیق کار ہوندا ہے، یقین کرو، اس وچ کوئی دکھاوا نہیں ہوندا۔ او اپݨی ڳالھ جیڑھی ہے، او دکھاوے وچ نہیں کریندا، بلکہ ایمانداری دے نال قلم دے ذریعے اپݨی تخلیق دے وچ منتقل کریندا ہے، چاہے او نظم ہووے، چاہے او کافی ہووے، چاہے او ݙوہڑا ہووے، چاہے او گیت ہووے۔ اور میں کتاب کوں کھول کے ݙٹھے، ماشاءاللہ، انہاں جتنیاں سارے سرائیکی ادب دے وچ اصناف ہن، انہاں دے وچ انہاں قلم کاری کیتی ہے اور ماشاءاللہ ہر صنف دے وچ او کامیاب ہے۔ ہک المیہ جیڑھا سارے وسیب دے وچ او اے ہے، بلکہ وسیب وچ کیا ہے، اے قومی سطح تے وی اے ہے کہ اڄ کل دا جیڑھا شاعر ہے، اتنا پریشان شاعری دے حوالے نال نہیں ہوندا، اپݨے اسلوب دے حوالے نہیں ہوندا، جتنا کتاب چھپاوݨ دے حوالے ہوندا۔ سائنسی ترقی دے نال لوگاں دی ترجیحات تبدیل تھی ڳئی۔ لوگاں نے کتاب کول دوری اختیار کر گھدی ہے۔ اور میں برملا آکھساں، اڄ دے دور وچ اے کتاب دا دور نہیں، کباب دا دور ہے۔ لوگ 2000 دا کھاݨا کھا گھنسن ہوٹل تے، 4000 دا، 5000 دا کھاݨا کھا گھنسن، 200 روپے دی کتاب نہ گھنسن۔ کتاب تاں قوماں دی تعمیر کریندی ہے، کتاب تاں شخصیت دا نکھار کریندی ہے، لیکن ساݙا اے المیہ ہے کہ اساں کتاب کول دور تھی ڳئے ہیں۔ موبائل دا دور آیا، ساݙے گھر دے وچ اگر 10 بندے ہن تے انہاں 10 بندیاں دے وچ تقریباً میرے خیال 10 بندیاں کول وی موبائل ہوسی۔ ہک موبائل ہوسی میسج کرݨ کیتے اور ہک موبائل ہوسی ٹچ موبائل۔ ہک چھوٹا موبائل، ہک وݙا موبائل۔ کیا ہو کہ اساں اپݨی ترجیحات کوں تبدیل کر ݙتا ہے۔ جیڑھا بچہ 9 وڄے فیس بک تے ٻاہسی تے رات دے 3 وڄے تک او فیس بک ہی ݙٹھی رکھسی، او سکول وچ ونڄ کے، کالج وچ ونڄ کے کیا پڑھݨے؟ اے او المیہ ہے۔ چیز بذات خود بری نہیں ہوندی، اوندا استعمال برا ہوندا ہے۔ اڄ دے دور دے وچ کتاب چھاپݨا ہک مسئلہ، کتاب دی تقریر کرواوݨا ہک مسئلہ۔ میں او بنیادی چیزاں ہن جیڑھیاں میں پچھلے 25 سالاں توں، ود the passage of time, جیویں جیویں وقت گزرا ہے، میں ادوار ݙٹھے اور اڄ ماشاءاللہ اتنا عرصہ تھی ڳئے، میرے سر وچ اتنے بال نہ ہوسن جتنی تقریبات دی میں کوریج کیتی۔ میں اے چیز ݙٹھی ہے کہ جیڑھا ہک تخلیق کار ہے، کتاب چھپ ویندی ہے، اس توں بعد او اے خواہش وی رکھیندا ہے کہ گھر اچ میرا دوست جیکوں میں کتاب ݙتی ہے، پہلی تاں ڳالھ میں اے کراں کہ کتاب سٹال تے نہیں وکدی۔ یورپ دے وچ ݙیکھو، اگر ٹرین دے وچ، میٹرو دے وچ لوگ سفر کریندے پئے اور جتنی دیر او ٹرین دے وچ سفر کریندے پئے، او بیگ دے وچوں کتاب کڈھیسن، کتاب پڑھدے ٻیٹھے ہوسن۔ جیویں ہی انہاں دا سٹاپ آسی، کتاب بند کریسن، بیگ وچ گھتیسن اور تلے لے ویسن۔ ہݨ میں سوال اے کریساں کہ اساں انہاں کول زیادہ تاں ترقی یافتہ کائنی، مطلب کیا وجہ ہے کہ اساں کتاب کول دور تھی ڳئے؟ اڄ وی اتھے کتاباں لکھاں دی تعداد وچ ایڈیشن چھپدے ہن۔ اور اتھوں دا جیڑھا تخلیق کار ہے، او اگر ہک والیوم انہاں دا چھپ ڳئے، انہاں دی نسلاں ٻہہ تے اوندی رائلٹی کھاندی۔ یعنی کہ اتھے ہک تخلیق کار دی اتنی عزت ہے، اتھے اے آکھا ویندا ہے، او تخلیق کار کوں اتنی سہولیات ݙیندے نے، او آہدن، اساں ڄاݨوں، ساری تہاݙی فیملی ڄاݨے۔ انہاں دے ٻالاں دا خرچہ، انہاں دی ہر چیز، یوٹیلیٹی بل، ہر چیز گورنمنٹ دے ذمے ہے۔ شاعر جیڑھا ہے، او آہدے تساں ٻہہ کے تخلیق کرو، کہیں وی شعبے دے وچ، چاہے او سائنسدان ہے، چاہے او شاعر ہے، کوئی وی ہے۔ اس طرح دی قوماں جیڑھی ہے، او ترقی کرے۔ سادہ شاعر جیڑھا منت کر کے کتاب ݙیسی کہ بھائی، اے کتاب تہاکوں میں گفٹ کیتی ہے، اساں ویسوں ونڄ کے سفیل تے رکھ ݙیسوں، 2 مہینے کتاب پئی رہسی۔ میں ہک مختصر ہک واقعہ تہاکوں